بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على إمام المرسلين سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. نواصل سلسلة مراجعة لقسم السنة الخامسة ابتدائي، دروس دعم وتقوية من أجل دخول الامتحان النهائي بكل ثقة في النفس، ومن أجل افتكاك شهادة التعليم الابتدائي بكل جدارة. اليوم راح نتناول دراسة نص عن الزلزال. طبعا أولياء التلاميذ اللي راهم يبحثوا على دراسة نص على لي كاتاستروف ناتوريل، أنا درت لا سيشوغاس الجفاف ودرت لينونداسيون، هادو زوج درتهم. اليوم إن شاء الله بإذن الله تعالى ندير لي ترومبلومون دو تيغ، وتقعد لي اون اوتر برودكسيون اون اوتر ايتود دو تكست من بعد إن شاء الله راح نديرها. اليوم في القناة راح ندير لي ترومبلومون دو تيغ، الزلزال. الوغ جو لي لو تكست ونشرح، طبعا ان شاء الله نتمنى نكون الشرح تاعي مفصل. Les tremblements de terre peuvent survenir en tout temps. يعني نحن الهزات الأرضية نحن معرضين لها في كل وقت. La meilleure façon de vous protéger et de protéger votre famille en cas de tremblement de terre consiste à prendre les mesures suivantes. أحسن طريقة من أجل حمايتك وحماية الأسرة تاعك في حالة الهزة الأرضية تستدعي الأخذ الاحتياطات اللازمة. هذا النص يتحدث على احتياطات ضد لي ترومبلومون دو تيغ، الزلزال. أولا baissez-vous، couvrez-vous. baissez-vous هي يتخبى الإنسان، يخمد. baissez-vous et couvrez-vous يتغطى. si vous êtes à bord d'un véhicule، اللي كان الإنسان على مركبة، rangez-vous sur le côté de la route dans un endroit، يجب عليه أن يبتعد عن الطريق ويحتمي في مكان على جانب الطريق، في الجانب مش وسط الطريق. dégagez jusqu'à ce que les secousses cessent، إلى غاية ما الارتجاجات تتوقف. les secousses cessent. si vous êtes à la maison، اللي كنت في البيت، éloignez-vous des fenêtres، ابتعد عن النوافذ. ne paniquez pas، لا تخافوا. cachez-vous sous les tables، اختبئوا تحت الطاولات. attendez les secours، انتظروا النجدة. فوالا هذا هو لو تكست اللي راني محضرته لهذا l'étude de texte. La question numéro 1. La question numéro 1. Choisis un titre à ce texte. اختر لهذا النص عنوان. هنا عاطيني 3 اختيارات. Que devons-nous faire hors d'un tremblement de terre? Que devons-nous faire hors d'une inondation? Que devons-nous faire hors d'un incendie? Un tremblement de terre هي الهزة الأرضية. Une inondation هي الفيضانات. Un incendie هي الحريق. Alors où est le titre اللي يجيني مع هذا النص؟ هو la réponse numéro 1. ماذا؟ que devons-nous faire؟ ما يجب علينا فعله أثناء الهزة الأرضية. إما la réponse juste هذه هي. je coche la réponse juste. هذا هو الجواب الصحيح. plutôt les 2 réponses ne sont pas justes. Voilà. La question numéro 2. Relève de texte un geste de sécurité. Relève de texte un geste de sécurité. استخرج من النص عمل ولا طريقة ولا فعل لحماية، يعني حمايتنا من الزلزال.
طبعا أنا لو رجعت للنص، ها هو هنا النص أمامنا، نلاحظ بأنه توجد 5 نصائح للحماية من الزلزال. طبعا ها هو النص، نعاود نقربه الكاميرا. هادو 5 منا حتى لهنا، ها من هادو هما النصائح، هادو هما كاع النصائح، وهما لي جيست اللي يديرهم الانسان باش الوقايه من النصائح. اما ندير الاولى، ولا ندير الثانيه، ولا الثالثه، ولا الرابعه، ولا الخامسه، ولا السادسه. هادو هما النصائح، كل نصيحه راه قدامها ان تيغي. هادو toutes les phrases sont des réponses justes. انا ندير هذه ne paniquez pas، لا تخافوا، يعني كي يجي زلزال ما كان عليه الخوف. هذا ندير هذا caché sous les tables، attendez les secours، انتظار النجدة، baissez-vous et couvrez-vous. كل هذو عبارة عن نصائح نجم نديرها كإجابة صحيحة لهذا. طبعا السوجي راه متداول على مواقع التواصل الاجتماعي، فيه بعض التعديلات اللي درتها، اللي باغي تشوفه ولا تلقاه على مواقع التواصل الاجتماعي، وراح ندير لكم اون باج فيرج ليه في الاخر تاع الفيديو، فقط تبعوا الفيديو للاخر. La question numéro 3. Souligne le CCL. Souligne le CCL. سطر تحت الجملة الظرفية المكانية. نقرأ الجملة Cachez-vous sous les tables. Cachez-vous sous les tables. هذا كي ندير باش نلقى CCL. باش نلقى CCL اللي ندور على لانديكاتور دو ليو، مؤشر المكان. انا ديجا درت درس على CCL في القناه، راه هنا في القناه، اللي موش فاهمه يعاود يرجع له. كي نلقى لانديكاتور دو ليو، ورا لانديكاتور دو ليو ديريكتومون نلقى CCL. اما لي هنايا وين راه لانديكاتور دو ليو، وراه مؤشر المكان، هي سو هي تحت. اما لي سو لي طابل هي CCL. اي جو سولين voilà, je souligne la réponse juste. Voilà. La question numéro 4. Choisis la phrase juste. Choisis la phrase juste. Choisis la phrase juste. عندي هنايا 3 phrases. La première phrase pour aider les gens. La deuxième phrase pour aider les gens. La troisième phrase pour aider les gens. وينها الجوست؟ هذه والله هذه والله هذه. أنا هنا عندي aider se termine par un accent، هذا خطأ مطبعي فقط. اسكو هذه هي اللي هي جوست والله هذه والله هذه؟ هذه aider se termine par ER، وهذه aider se termine par EZ، وهذه aider se termine par E avec accent. وين le juste؟ احنا ديجا قرينا بلي le verbe après pour doit écrire à l'infinitif. يليق نكتب le verbe après pour à l'infinitif. إما لي هذه 3 phrases وين le verbe اللي مكتوب à l'infinitif؟ هذا aider، هذه A مش infinitif، هذه EZ مش infinitif. ها هنا pour aider les gens. هذه هي la réponse juste. Je coche la réponse juste. هذه هي. علاه هذه نعاود، علاه هذه هي le juste. alors شنا aider راه à l'infinitif، و les verbes après pour يليق لهم يجب. je dois écrire le verbe après vous pour à l'infinitif. هنا مش à l'infinitif وهنا مش à l'infinitif. نتمنى يكون الشرح تاعي واضح. La question numéro 5. La question numéro 5. Mais au futur, je reste loin des fenêtres. Le verbe هو reste. وش هو المطلوب مني؟ المطلوب مني أنا هذا le verbe reste نصرفه مع le prénom je au futur. Regardez, reste se termine par E. Alors c'est un verbe de premier groupe. وحنا déjà درنا les verbes de premier groupe au futur. إما لي reste، le verbe reste
au futur avec le prénom je واش ندير نقلع هذا الاو نقلعها علاه هذه او تاع جو تاع لو برونون جو او بريزون ونكتب كاسكي غاست نكتب كاسكي غاست reste. Le futur des verbes de premier groupe avec le prénom je se termine par E, R, A, I. Voilà. هذه هي la réponse juste. اللي ما فهمش le futur راني دايره déjà une leçon على le futur simple. وهذا le futur راه مقرر في هذا الساعة. روح la question numéro 6. Mais au singulier. Mais au singulier. حول للمفرد. Les vitres se brisent. هنا عندي le groupe nominal sujet et le groupe verbal. هذه une phrase simple. قال لي حولها le singulier. اعطاني لي le singulier هي لا. Vitre, regardez vitre. ها هي vitre se termine par S. كي نجي نحولها من le pluriel le singulier نقلع هذا الاس de pluriel. هذا الاس هذا علامة le plurial نقلعه. يعني هذه كي نكتبها هنا في الأسفل نكتبها بلا هذا الاس. سو ما تتحولش باسكو سي ان فيرب برونومينال تقعد كيما هي. بغيز سو تيرمين باغ او ان تي. او ان تي هي علامة الجمع في لي فيرب. واش ندير او سينغوليي نقلع هذه او ان تي وندير في بلاصتها او. دونك نكتب لا ريبونس جوست. vitre avec E. Je relève ici S de pluriel. نقلع S de pluriel. Ce تقعد كيما هي. Ce. بغيز نقلع ال ENT. ENT هي علامة الجمع تاع لي فيرب. نقلعها. Et qu'est-ce que j'ajoute? J'ajoute E. مالي باش نحول le verbe du singulier de pluriel au singulier نقلع له ENT ou j'ajoute E. Ou pour les noms je relève les signes de pluriel. كيما هنا كاين الاس نقلعه. Voilà le pluriel. Voilà le singulier plutôt. الآن نروح la production écrite. Voilà la production écrite. ها هي. نقرا la production écrite. Après un tremblement de terre, un séisme. Le tremblement de terre هي الهزة الأرضية. ويقولوا لها ثاني en français un séisme. نفسه هذه المرادف تاعها هذه. Le sol s'ouvre. Il y a des dégâts. توجد كوارث. Rédige en 4 ou 5 phrases un paragraphe dans lequel tu parles d'un métier un métier qui intervient dans ce genre de situation. يعني وش هو المطلوب مني؟ نتحدث على مهنة مش على لا كاتاستروف ناتورال، نتحدث على مهنة عندها علاقة بهذه الكوارث. هنا فقط باقا نشير بلي لو كان يكون النص على لي كاتاستروف ناتورال سيغمون لا برودكسيون اكريت تكون على لي ميتي. هنا باش نكتب هذا لا برودكسيون اكريت نوبلي با دو لا يجب علينا utiliser la première personne du singulier. يجب استعمال le pronom je هو la première personne du singulier. Et employer le futur simple. Les verbes اللي غادي نستعملهم غادي ندير le futur simple. Ou employer un CCB, c'est le complément de but. وثاني le complément de but, c'est très facile. راني درت له un autre فيديو هنايا في القناة ممكن تلجؤوا ليه. طبعا باش ما نطولش الفيديو خدمت une production écrite un exemple للتلاميذ. Le médecin. الطبيب. Le médecin. Quand je serai grand, je serai médecin. لما أكبر سأصير طبيب. Pour aider les gens et soigner les blessés. Quel beau métier. طبعا ها هو je utilise la première personne du singulier.
le futur, c'est le verbe être au futur. Et le CCB, pour aider les gens et soigner les blessés. واش هو le complément كي ندير نعرف le complément du but هو اللي يجيني من بعد pour. هو الجملة اللي تجيني من بعد pour. في آخر الفيديو نتمنى أنكم استفدتم، ونتمنى أن يكون الشرح تاعي واضح وسهل وفي مستوى التلميذ قبل الولي الأمر. لاخاطش التلميذ هو اللي يقرا، هو اللي علاش انا نصعب باش يفهم التلميذ، مش انا ولا الوالي. انا والام رانا فاهمين. الأهم أنه يفهمنا التلميذ الصبي الصغير. من فضلكم أولياء التلاميذ اللي شاف الفيديو تاعي يبارطاجيه في لي جروب. هذه غير صدقة، أنا درتها صدقة وأنت ثاني ديرها صدقة عليك. بارطاجيه يشوفوه. أنا ما نعرفش لي جروب بزاف، بصح أنت كأم تعرفي بارطاجيه في لي جروب، يشوفوه زملاء أخرين، يشوفوه أمهات أخرين، ثاني انتي واصلي الصدقة. وإلى اللقاء بإذن الله تعالى في فيديو آخر، وأستودعكم الله الذي لا تضيع ودائعه.